التركيز لازم يكونوا موجودين التسعين دقيقة، وقدرنا برضو نحرز هدف الرابع في بداية الشوط الثاني، ولكن نفس الآفة حصلت الثاني ودخلنا الخصم بجون تاني له في الماتش. التركيز برضو ما كانش كويس في النص الثاني من الشوط الثاني، خليناهم زي ما قلنا يجيبوا جون، وبرضو جالهم كرة في القايم، دي لو دخلت كان ممكن تصعب الماتش كتير علينا. الخصم بتاعنا النهارده لعب كوره كويسه على قد الامكانيات، وكان خصم على فترات متباعده من المباراه كان خصم قوي. سعداء طبعا بالنتيجه وفخورين بيها، واحنا بنقول ان احنا استحقينا الفوز النهارده برغم الصعوبات اللي واجهناها في المباراه. كوتش طبعا احمد علي المدام، مبروك على الفوز النهارده. جراتولاسيون فردنسيك. سؤال يتعلق ب احنا شوية الاهلي 12 مباراه تسبيل متتاليه، في شبيل شبيل فرد الاهلي شفنا اوني النهارده جيجن الاهلي رقم توري هدفين، يرهاب نيسي تسبايج وده جيجن توري يعتبر بكومن اكبر رقم يخش داس في دي اشكال جريست الاهلي من تسال سلسله صن داونز سايت سان داون خمسه شبيل اتنين. 5-2. ايه تعليقك على الاخطاء دي الدفاعيه اللي دخل منها هدفين بي سي بي النهارده؟ هازو دي زي فيلر جزئين دي وهنا دي بقى فور في اورس اختها بن سبايت تدخل جيجن توري لاعبين تسبي اخطاء كومن دفاعيه عشان الماتش und wie kann man النهارده. das behandeln oder besser machen. Ja, also grundsätzlich, wir wollten das Spiel gewinnen und es ist ja nicht immer möglich, zu Null zu spielen, also weil der Gegner auch oder weil es auch gute Gegner gibt, die uns auch ausspielen können. Und wir haben beim ersten Tor haben wir die Flanke nicht verhindert und waren im Zentrum dann auch nicht am Stürmer nah genug dran. Und so kann es passieren. Und ja, beim zweiten eigentlich auch. Ne? Das ist dann immer natürlich die Konzentration. Und es ist wichtig, dass nicht nur zwei, drei, vier verteidigen, sondern dass die ganze Mannschaft verteidigt. Und ich sehe das aber nicht so schlimm. Klar, geht immer darum, okay, noch mehr Rekorde zu brechen. Aber wichtig ist, dass wir gewonnen haben. Und nicht, dass wir jetzt da zwei Tore bekommen haben. Aber wir werden das auch anschauen und noch besprechen. احنا كان هدفنا من الماتش ان احنا نكسب الماتش ونحصد الثلاث نقط، وده اللي حققناه بالفعل. مش ممكن نلعب احنا، يعني احنا ما بنلعبش احنا لوحدنا، في خصوم اقوياء بيلعبونا وعندهم لعيبه كويسه، وحصل كده النهارده ان هم جابوا جوان. احنا تركناهم في العرضيه يلعبوها، العرضيه كان المفروض حد يعمل لها بلوك يوقفها، واحنا كنا متفقين على كده. حتى المهاجم اللي خد العرضيه في الجونين كان واقف، كان الدفاع بتاعنا واقف بعيد عنه. انا بقول للعيبه دايما ده مش واجب اتنين ولا تلاته ولا اربعه لعيبه ان هم يدافعوا، ولكن ده واجب لكل الفريق. الموضوع انا شايفه ان هو مش سيء، لان ده مش من ضمن اهدافنا ان احنا نحقق ارقام قياسيه ونحافظ عليها، لا، الاخطاء هتكون موجوده. احنا هدفنا ان احنا نفوز في كل ماتش، وده اللي حققناه النهارده، وده اهم حاجه بالنسبه لنا النهارده. انا محمد علي. لا لا انا اسف، اللي ورا حضرتك لو سمحت. مستر كولر مبروك النهارده طبعا. جراتولاسيون فردنسيك. عايز اسالك على جزئيتين. جبيل تباي فراجن كهربا هات تايل جنومن سباي بتوري ارتيل كان من اوخ ديز شامبيونز ليج ميت يوسام اون كهربا ابسولفيرن اون اين تريتن انجريفر. السؤال الثاني، هل رضا سليم عنده حاجه نفسيه في رضا على الاقل اتفاس المباراه بسيوخيش بروبليم بيحتفل مع اللعيبه او ايش ار فايرت نخت من دي مانشافت نخت مير علامات زعل وند ار شويه جيت اوخ الس ارست فوم سبيل فيلد وند ارست سي تراوريك اوس. Ja, also aktuell ist natürlich keine Transferzeit und wir haben mit gut, wir hoffen, dass Wes so bald wie möglich wieder zurückkommt. Aber mit Karaba hat natürlich vorgängig sicher auch die Spielpraxis oder der Spielrhythmus gefehlt. Heute hat er ja, zwei sehr schöne Tore erzielt. Also das wird sicher auch gehen, ja, mit den zwei. Und Reda, klar, ist natürlich ein bisschen enttäuscht, weil er nicht regelmäßig spielt oder er vielleicht davon ausgeht, dass er jedes Spiel von Anfang an spielen müsste. Und da kann ich eigentlich nur sagen,
Und das ist bei allen so, dass natürlich auch die Trainingsleistung stimmen muss und dass jeder, der aktuell nicht spielt, der kann das nur im Training zeigen, dass er besser ist als sein Gegenspieler. Sein Gegenspieler, also sein Mitspieler, aber sein Konkurrent für diese Position. Und da gilt es, sich auf sich aufmerksam zu machen. Und wenn das wieder gut ist, dann okay, hat er wie Chance. Also ist er heute auch reingekommen und ja, und das ist aktuell die Situation für ihn. Ist eben natürlich nicht zufriedenstellend für ihn, aber ich kann nicht auf jeden schauen und jedem versprechen, dass er das nächste Spiel spielen wird, weil wir haben 32 Spieler im Kader und 11 können nur spielen. Also es sind viele, die nicht mit dabei sind oder auf der Bank sitzen, aber es gibt ja auch solche, die gar nicht mitkommen. Und da muss jeder bei sich schauen und muss Gas geben im Training. هو بالنسبة لجزئية السؤال عن وسام وكهرباء، هل هم دول كافيين إن احنا نوصل بيهم لنهاية البطولة الأفريقية؟ هو بيقول أيوة، يعني دلوقتي مفيش فترة تعاقدات حاليا، وبتمنى عودة وسام بسرعة. كهرباء ما كانش عنده حساسية المباريات في الفترة اللي فاتت، ما لعبش كتير ولكن جاب جونين كويسين رائعين جدا النهاردة. احنا بنتمنى ان هم يدوا له دفعه معنويه قويه، وان هو يكون اكتسب حساسيه المباراه من خلال المباريات، من خلال الماتش اللي لعبه النهارده. انا ممكن اتخيل او اتصور ان هم الاثنين يكونوا كافيين ان احنا في الفتره الحاليه ان هم ان شاء الله يجيبوا اهداف ويساعدوا الفريق باهدافهم. رضا طبعا بالنسبه لجزئيه عند رضا سليم، هو طبعا زعلان عشان ما بيلعبش بانتظام، و او هو ممكن يكون في دماغه ان هو ممكن هيلعب من اول ماتش لاخره 90 دقيقه، وده مش وارد دلوقتي. انا بقول لكل اللعيبه ان هو التدريب والتمرين اللي احنا بنعمله هو ده المقياس الحقيقي بتاعك اللي انت بتوريني نفسك فيه، خاصه اللعيبه اللي ما تلعبش بانتظام، ان هو يوريني احسن ما عنده ويوريني ان هو افضل من اللاعب اللي بيلعب في نفس المركز بتاعه. وانا بشوف وبقرر من خلال التدريب، بالنسبه لي مهم جدا، وده انا قلته للعيبه اكتر من مره. النهارده رضا انا نزلته وكلنا شفنا مستواه، احنا طبعا مبسوطين بيه لما يكون خاصه هو سعيد بالكوره. بالنسبه له هو زي ما قلت ان هو مش مصدر سعاده بالنسبه له خالص ان هو نزل او ملعبش كتير، بس انا ما اقدرش اوعده، ولا اوعد لاعب اي لاعب في الفريق ان هو هنزله لو هو ما قدمش المطلوب منه واتدرب كويس، وده اللي بقوله لكل اللعيبه. اتفضل كوتش. مبروك طبعا الفوز النهارده، وان شاء الله تكون في الدنسيك. Gibt eine Unterschied zwischen den Leistungen im ersten hätte auch eine hohe Score mit, und es kann auch möglich, dass Unentschieden am Schluss kommt. Wie siehst du das? Ja, das ist natürlich, wenn man nach 9 oder 26 Minuten 3-0 führt, ist natürlich vom Charakter her auch, und das ist so ein bisschen ein Problem hier bei uns, dass wir dann das Gefühl haben, okay, wir können jetzt locker spielen und jeder kann brillieren, jeder kann noch ein Tor schießen oder jeder kann noch irgendeinen Zuckerpass spielen und was Spezielles machen. Und ich habe das auch in der Pause angesprochen, dass wir eben genau das eigentlich nicht brauchen, dass wir konsequent sein müssen, dass wir weiter konzentriert gute Pässe spielen müssen, dass jeder auch zuständig ist, in der Defensive zu arbeiten. Und wenn wir das tun, dann sind wir, denke ich, ganz vorne mit dabei. Und wenn wir das nicht tun, dann ist möglich, dass eben der Gegner auch dann vielleicht am Schluss noch das Spiel ausgleichen kann. زي ما حضرتك بتقول، وده عند حضرتك حق في الموضوع ده، النقطة إن هي إن إحنا أو الحاجة الخاصة في الماتش النهاردة إن أنت بعد 26 دقيقة
كنت متقدم في النتيجة 3-0، ده اللي كان الواضح بالنسبة لنا. والسؤال اللي بيطرح نفسه في المواقف دي هي شخصية اللعيبة. دي مشكلة عندنا، أنا بعترف بكده، إن بعد 3-0 حصل نوع من التراخي والفردية في أداء اللعيبة. كان في كل لاعب بيوصلوا، أو أغلب معظم اللعيبة كانوا بيحاولوا لعب بقى فردي كتير، يفكروا في نفسهم أكتر من الفريق، واللعب الجماعي كان لعب بيحاولوا إن هم يستعرضوا مهاراتهم، وده كان شيء مش عاجبنا بالمرة. ولما جت الاستراحة قلت لهم بصراحة وبكل وضوح، الكلام ده مش محتاجينه خالص إطلاقا، لازم نركز لآخر الماتش وكله يلعب لمصلحة الفريق وكله يرجع يدافع، لأن إحنا لو عملنا كده بنفوز بالمباريات وبنطلع وبيبقى شكلنا حلو، وإلا لو ما حصلش الكلام ده بندي للخصم فرصة إن هو ممكن نرجعه للماتش تاني. والحمد لله ان الموضوع ما حصلش ورجعنا الخصم تاني، وقدرنا في الوقت المناسب ان احنا نكسب بالاداء برضو مقبول جدا. استاذ محمد علي. Zwischen, also in die Pause, hast du mit den Spielern gesprochen wegen der mangelnden Konzentration? Warum hast du nicht schnell gewechselt, weil die Konzentration auch hat nachgelassen und die Gegenmannschaft hat gut gespielt und du hattest Alternative, gute Alternative auf der Bank? Ja, es ging aber darum, dass ich das eben in der Pause angesprochen habe und den Spielern noch die Chance geben wollte, dass sie das korrigieren können. Und wir haben ja dann gleich ein Tor geschossen nach der Pause. Dann stand es wieder 4-1 und haben dann aber natürlich auch wieder nicht in dieser Konsequenz weitergemacht, dass wir kein Gegentor bekommen. أنا زي ما قلت اتكلمت وكنت واضح جدا مع اللعيبة في استراحة، وأنا في العادة بدي اللعيبة في المواقف دي فرصة إن هم يصلحوا من أدائهم ويورونا الأفضل أداء وإن هم يحسنوا أخطائهم، وده اللي حصل بالفعل. ولما نزلنا الشوط الثاني جبنا جون وكنا 4-1، وعلشان كده اتأخرت شوية في التغييرات لأن الوضع كان كده بالنسبة للشوط الثاني، ولكن للأسف برضو التركيز قل، ولكن احنا لازم دي المشكلة نواجهها ونعترف بها. Thank you, coach.